اچھا بھرا، اے تساں چنڳا کرتا نہ پئے، گھاہ ہی ݙنگو چھوڑ ݙیندے ہو تے وت بعد ہی بھڄ آندے ہو کہ او سوری کلا پٹا ڳئی۔ 10,000 توں ڳٹو کھاد دا گھن کے گھتو آ تے کلے تہاݙے نہ پٹیوں نا۔ تے ݙوجھی ڳالھ اے، اجوڑ کہیں کم دے بندے دے ہتھ اچ ݙتے کرو، ایسے بندے دے اجوڑ نہ چھڑوائے کرو جیڑھا ٻکریاں کوں پچھوں مل ہی نہ سڳے۔ وݙکاں دے ہتھ اچ اجوڑ ݙیندے ہو، جیڑھاں دیاں انگلاڑاں ہی تلے لڳدیاں تھیاں ہوئیاں نے۔ اے وݙکے پچھوں اس لے پہنچدے نے جیلے ٻکری وکھیاں کڈھ آندی اے۔ اے ویڈیو بھائی انہاں بھراواں واسطے جیڑھے اتوں منہ توں تاں پنݨ ہار نہیں لڳدے، لیکن عادتاں روڈ آلے پنݨاں توں ہی بھیڑیاں ہوندیاں نے۔ کوئی پنݨے روڈ تے پندن، کوئی گھر گھر پندن، کوئی ہوٹلاں تے، کوئی مسیتاں۔ اے او پنݨے جیڑھا سنگی ساتھی کول ونڄ پندا ہے، کݙاہیں چارجر پن گھدا، کݙاہیں موبائل، سکوٹر، بیڑا، سگریٹ، کھیڑی، حتیٰ کہ سکوٹر تے پیساں تک جو پنݨ کاݨ جوڑ ٻاہنے۔ ایہا جئے پنݨے روڈاں آلے پنݨاں توں ہی بھیڑے ہوندن۔ ایہا جئے کوں بندہ اے ہی نہیں آکھ سڳدا، جا بابا معاف کر۔ اے بھائی، بے روزگار نوجواناں واسطے روزگار دا موقع۔ سامی دا قد کم از کم 4 فٹ ہووے، روزہ رکھ کے ڈیوٹی کر سڳے، تعلیم بس اتنی ہوس کہ دھپ چھاں دا پتہ لڳوس۔ بندہ میڈیکلوں بیشک انفٹ ہووے، لیکن بیمار نہ ہووے، ساہ نہ چڑھوس، دمہ نہ ہوس، تنخواہ کم دے مطابق، جتنی زیادہ کپیسی اتنا آپ کوں فائدہ۔ اچھا، اے کجھ بھرا میسج کرینن کہ لالا اپݨا پرسنل نمبر بھیج، اساں تیݙے فین ہاں، تیکوں کجھ شے گفٹ کرینے ہاں۔ میݙے بھرا، اے ساریاں تہاݙیاں ڳلاں، گفٹ کرݨ والا بندہ ایڈریس تے بھیج ݙینا، انہیں نمبر نہیں پچھدا۔ اے 6 مہینے پہلو ڈیرے چوں جیڑھا حلوہ گفٹ آیا، اوہا میں تے دھلے۔ 6 مہینے پہلو ہک ڄݨے آکھا، یکھے بھتریجا میں ڈریال کوچ تے حلوہ رکھا ݙتا ای، توں اݙے تے پہنچ۔ میں وی ڳاں دے اڳوں بالٹی چا کے سدھی اݙے تے ونڄ بریک ماری۔ اتھے یقین منو حلوے ݙے ݙیکھ ݙیکھ کے ݙینہہ لا ڳئے تے حلوہ نہیں آیا۔ اے بھائی، غریب عوام دی حکومت پاکستان توں گزارش ہے کہ سودا اساں مہانگا سستا گھن گھنساں، بس تساں شاپر پکے بݨائی آؤ، اکھے ادھا سودا اساں گھر تائیں ڈھا آنے ہاں۔ یار، مہنگائی اتنی ہے، 400 دا پیکٹ گھیو دا ڈھا آنے تاں غریب بندے کوں ٹکا ہی نہیں آنا۔ 450 دا پیکٹ گھیو دا ہونے تے 500 پھیرا بندہ اسے راہ توں مارے نے بھئی متاں پیا ہووے۔ اڳوں کاں ہی اڄ کل آلے ایݙے سیاݨے نے، ہتھوں شے ڈھٹی نہیں تے کاواں سنبھالی نہیں۔ اے ویڈیو انہاں نالائق لوکاں واسطے جنہاں کوں ولے نائی کارڈ ݙے کے آوے تاں شامی کال دھک ݙیندن، لالا روٹی کس ٹائم ہے؟ کارڈ نائی تہاکوں دراز اچ رکھݨ کݨ نہیں ݙے نا، کھول کے پڑھ گھدا کرو۔ ہک تاں ہر ڳالھ تہاکوں ٻالاں سمجھاوݨی پوندی ہے۔ کارڈ تے لکھا تاں انہاں نے دعوت طعام 9 بجے، ایدا مطلب اے ہے بھئی ڈھڈلو 9 وجے پہنچ وے۔ اے بھائی، اس بھرا دی فرمائش آئی ہے کہ لالا میکوں بابا 13 سال تھی ڳئن، اسے ڳالھ تے ولائی کھلوتا ہے کہ پتر کݨکاں چا کے تیݙی شادی کرساں۔ اسے بہانے تے چا ساری کݨک وی بݨوینے تے کݨکاں توں بعد پچھدا ہی نہیں۔ چھوہر شودا ہائی سادہ سودا، جیڑھی ڳالھ پچھدا ڳیاں چپ کر کے ݙسیندا ڳیا۔ میں پچھا مس، مکھاں منگیوا تھیا پئی کہ اڄے منگیوا ہی کرݨا ہے؟ اکھے مسیرا اڄے منگیوا کرݨا ہے۔ مکھاں جنہیں وا تیݙا منہ ہے، 13 سال ہور کݨکاں کپ، 13 سال تائیں تے تیکوں کوئی لبھسی جو کونا۔ اوئے شانی شنا، ہک ویڈیو بݨا، پچھلے 13 سالاں توں ودھ کے ہݨ ہکا لارا لائی کھلوتن۔ اے پتر ہݨ کݨک کپینے آں تاں تیرا پرنیوا کرنا، کݨکاں کپ کپ کے ݙاتری یار تھی ڳئے آں۔